دا کمزور سوچ دے چه زسم لاستمو کمبل مراخ کلو موبایل براو باسلو نماسو نویلی دا کمزور خبر دا چه دیوال نشاط شم یا میں کمرہ کے زان پسی وربن کر نماسو نویلی یاد ساتی خلافت الا هو رابعهم کتاسو دریلے سلورم اللہ موجود دے تاسو تبلوری ولا خمسة الا هو سادسهم تاسو بنزل نشمگم اللہ دے تاسو تبلوری علیما بذات الصدور دے چی پتور اشپا کی تور میں گئے پتور تیارکی پتور کانی روان دے رب العالمین دادا میجی دل او دماغ دا ارادین خبردار دے چی چرک روان دے اور سپس روان دے دا افسوس خبر اگر دنیا پر لہو العب و غفلت کی داس و ڈوب شو چی پتہ ہونا لگے دے چی مرگ بسن گئی روز محشر بسن گئی میزان بسن گئی پولیس شراب بسن گئی لوگ ان کو ٹیم ملاوشی اللہ در تخکم علماء در کردی دی ماشاءاللہ نوجوانان دی اللہ ورطا دیر خکل علم ورکڑے طولو تا اللہ دیر فصاحت بلاغت ورکڑے دے راشد ٹیم دی خپل علماء سرا پتہ بہو لگی مولانا سے ماپوکا رب العالمین قرآن عظیم الشان کے مرگ سنگ بیان کرے دے ما خود دیارین ندے کرے سبقی مولانا سے ماپوکا بقبر زندگی بسنگ ما خود دیارین ندے کرے مولانا سے ماپوکا بلی خبر آمدے کہ روز محشر قرآن عظیم الشان پا کم انداز بانگے بیان کرے اذا وقعت الواقعة سنگ بیان کرے دے کأنہم جراد منتشر انسانان دلکر ملخان اوتر سنگ بیان کرے پتہ لگے گا یوم یکون الناس کالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش دا گرمی برداشت نبہر دا بزرگ درد میں درتویل دا سوچ تاسو کرے دے چیو گرمی حقیقی گرمی دا او باسی گرمی دا یقوم الانسان یوم اذن او نفر دا آغی گرمی پیخت و پتیدر نشت دے